السلام علیکم، چون شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی تی دعائانی توکا یاد بکنی۔ سوب شمی وش بات۔ سوبی 7 بجے مو ویڈیو آغاز کتا۔ ہرچ نوکی چاروکی منی چینل آئے گئے، چینل ءَ سبسکرائب کنے، شمی منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ نمبے۔ نمب زی سک باز بیتا، مرچی کا باز نہیں، بلے انگا بھی نمب ایں۔ روچ انگا در نیتکا۔ زی و ادا باغ توک ظاہر نہ بیتا۔ زی من ویڈیو اڈ نہ کو، مرچی پدا یک ویڈیو اڈ کنگا۔ کانگی گولو کپودراں نیلاں ورگا تیار ترن کپودراں چے۔ اس کے وتو کانگی ریچی کے۔ نمب سک باز بئیگیں، چو گوشاں کہ نمب پشتا اور بھی اللہ بکاں، اورے بئے، سردی ءَ اور گواراں گڑا بش گواری۔ روچ نی کم چست بیتا، بلے نمب توکیں برانزی نی۔ مرچیگی روچ ہرچ روٹینے بھی انشاءاللہ من شمے گوما شیئر کناں۔ ویڈیو پورا بچارے۔ چیزے روچا سک سردانی، دو روچے پدا نمبے سردی نام نی۔ حاجرہ گلے دپا چہ دیت درائے گی۔ من ملائکہ صبا روگیں یک جائے، کجا روگے؟ ایش منی ویڈیو پورا بچارے، شمارا گوشاں۔ صوبے 8 بجے۔ جلدی جلدی رہیں کہ ما ٹیم نہ رسیں۔ ما پدا بیرو کو کہ میں گاڑی اتک۔ مشتا گاڑی دیر کا، گاڑی اتک گیٹا۔ بانی روگی اسکول۔ میں امبر ابھی سجے اتکنی مرائی۔ اے این I T university ءَ ٹریننگ بیگی۔ مئے ہما سروے والا کار پدا اسٹارٹ بیگی ایں، ہما یہ ٹریننگ بیگی۔ اتکگی داں برزا۔ چہ جالا نشتہ۔ لیگی داں آپ ورے گڑا ریں کلاساں کہ کلاس اسٹارٹ نیا۔ جمعہ نماز بریک بیتا۔ ما روگی جالا نماز جاہے چاریں۔ ٹریننگ کلاس روم من ویڈیو نہ بنائینت کہ ادا پاسیبل نیا، سجیں سر وغیرہ درو مد نشتہ ایتگا۔ پورا دیم دیم ما نشتگیں۔ رے جالا چاریں۔ اتکگی دا کینٹین ءَ چاہ زیرگ ءَ، شما چاہ وریں۔ سوبی یک یک کپے وارتگ ءُ در اتکگ نی سر درد ءَ نی۔ لنچ ءَ چہ ساری ءَ چاہ وراں۔ چایانی شکل چارگ نہ بیگی۔ ذائقہ است نہیں۔ چاہ وارتے نی پدا روگی تھی کلاس روم۔ Lunch time. لنچ مارا وقت دے گا۔ ٹریننگ ختم بیت، نی ما روگی جالا گاڑی کرا۔ 5 بجہ ٹریننگ ختم بیتا، صبح 9 بجہ شروع بیتا۔ رویں عثمانیہ چائے ورے گڑا در کائیں رویں۔ چاہ پراٹھا لوٹائیں تو سجینا۔ ورے رے لوگا واپسے۔ چاہ وارتا 7:30 بئیگی نی ما رئیں لوگا۔ ہمدا چہ تی مرچی کی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچی کی ویڈیو دوست بیتا۔ ملے بازیں جلد تی نوکی ویڈیو انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔